أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. صلى الله على محمد صلى الله عليه وسلم. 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 الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. خذ بيدي قلت حيلتي أدركني يا حبيب الله.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. خذ بيدي قلت حيلتي أدركني يا حبيب الله. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم.
اللهم صل على محمد يا رب صل عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي قلت حيلتي أدركني يا حبيب الله അള്ളാഹു റബ്ബുൽ ഇസ്സത്ത് നമ്മൾ 100 സ്വലാത്ത് ചൊല്ലി അള്ളാഹു തആല നമ്മിൽ നിന്ന് കബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. അള്ളാഹു തആല ഈ സ്വലാത്തിൻ്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് നമ്മുടെ മുഴുവൻ പ്രയാസങ്ങളും നീക്കി തരട്ടെ. കടങ്ങളുള്ളവർക്ക് അള്ളാഹു തആല അതൊക്കെ വീട്ടാനുള്ള എളുപ്പ വഴികൾ അള്ളാഹു നീ തുറന്നു തരണേ റഹ്മാനെ. അള്ളാഹു വീടില്ലാത്തവർക്ക് നീ വീട് നൽകണേ അള്ളാഹ്. അള്ളാഹുവെ ജീവിതത്തിൽ ശാരീരികമായി മാനസികമായി ഒക്കെ പ്രയാസമുള്ളവർ, അള്ളാഹു കുടുംബത്തിൽ പ്രയാസമുള്ളവർ, മറ്റ് ജോലി മേഖലകളിൽ പ്രയാസമുള്ളവർ, അള്ളാഹു എല്ലാവർക്കും നീ റാഹത്ത് നൽകണേ അള്ളാഹ്, സന്തോഷം നൽകണേ അള്ളാഹ്. അള്ളാഹുവെ മുറാദുകളൊക്കെ നീ ഹാസിലാക്കി തരണേ അള്ളാഹ്. അള്ളാഹുവെ മുറാദുകളൊക്കെ നീ ഹാസിലാക്കി തരണേ അള്ളാഹ്. അള്ളാഹുവെ ടെൻഷനുള്ളവർക്ക് അതൊക്കെ മാറ്റിക്കൊടുക്കണേ അള്ളാഹ്. വിവാഹപ്രായം എത്തിയവർക്ക് അനുയോജ്യമായ ഇണകൾ നൽകണേ റഹ്മാനെ. അള്ളാഹുവെ ഗർഭിണികൾക്ക് സുഖപ്രസവം നൽകണേ റഹ്മാനെ. അള്ളാഹുവെ മക്കളില്ലാത്തവർക്ക് നീ മക്കൾ നൽകണേ അള്ളാഹ്. അള്ളാഹുവെ മക്കളുള്ളവരെ നീ സ്വാലിഹ്യങ്ങളാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. അള്ളാഹുവെ ദുനിയാവിലും ആഖിറത്തിലും ഉപകരിക്കുന്ന മക്കളാക്കണേ അള്ളാഹ്. അവരുടെ പരീക്ഷകളിലൊക്കെ ഉന്നത വിജയം നൽകണേ റഹ്മാനെ. അള്ളാഹു ഞങ്ങളുടെ വീടുകളിലേക്ക് വലിയ ഖൈറും ബറക്കത്തും നൽകണേ അള്ളാഹ്, സന്തോഷം നൽകണേ അള്ളാഹ്. ഞങ്ങളിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയവർക്കൊക്കെ നീ മഗ്ഫിറത്തും റഹ്മത്തും നൽകണേ അള്ളാഹ്. ഒരുപാട് തവണ പരിശുദ്ധമായ റൗള ഷരീഫ് സിയാറത്ത് ചെയ്യാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണേ അള്ളാഹ്. മുത്തുനബിയെ മനാമിലും യഖ്ലത്തിലുമായി കാണാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണേ അള്ളാഹ്. ഹജ്ജും ഉംറയും അള്ളാഹുവെ നിർവഹിക്കാൻ ഞങ്ങൾക്ക് നീ എല്ലാ വഴികളും തൗഫീഖും തുറന്നു തരണേ അള്ളാഹ്. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار آمين برحمتك يا أرحم الراحمين
വസല്ലല്ലാഹു അലാ സയ്യിദിന മുഹമ്മദിൻ വഅലാ ആലിഹി വസഹ്ബിഹി അജ്മഈൻ വൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ.